اب ان نئے اپنے نئے زنگانہ نخاص نیشنل پارٹی کے سینئر نائب صدر سابق سینیٹر جناب میر قدیر جان مانک سے انتخاب کرتا ہوا ہے خطاب فرمائے کلار میں ارشاہ کل سے میر قدیر جان مانک سے بسم اللہ الرحمن الرحیم این او دا اسٹیڈیو وٹی موجود کلاتنا ورناک پیرنگاک دا تیم آتیان تعلق تو ہوگا انا ورناک کلا مستوئی کیپٹن خدا بخش صاحب نا میر اکبر صاحب نا اور رشید صاحب نا دا ٹورنامنٹ کمیٹی تی شامل اندا سنگت آتا اور مقبول کن تو راوی تیٹی مستونے ایدت کل سنگت آتا شکر گزار اٹھ منت وار اٹھ کہ او کنی اینو کلا آتا دا فائنالا بٹنگا ای سنگت آک کوئی تاہم بننگا جیوٹ اندا نما فائنال پروگرام کی ورا کلام بلا وجہ دارے کہ دا ارا نو شہید نا پنا کہ دا ٹورنامنٹ اٹ تننگا نے اور اینو فائنل ہے تے امو شہید آتا پنا نا وجہ گان ای سنگتا دی ٹیمم تے سوٹ پس سوٹم کہ چونکہ دے تینا پنس کا گیم کی کلاپ کی اندہ گوازی نا سلسلے تینا را شہیدی گفتا مقدر مس نصیب مس تنے یقیناً ادا کا مست کرکٹ فائنل آتے ہم بس تو کلاتنا کلات کنا اورائے کنا شارے تنے انتہائی خوشی مرے کہ کیپٹن خدا بخش کونگا بندہ یا میر اکبر بے وسائلی تھی بے وسی تھی کمزوری تھی سرکاری فنڈ مفرنگ تھی اینو ہم ورنہ تا توجہ ہے کلاتنا نوجوان تا کلاتنا مخلوق نا توجہ گیم آتا کنڈا اپنگ وقت کشنگ اور یقیناً عزیتس اکثر گیم آتا پروگرام اٹی کے رہے کہ را وقتا اسٹیڈیم آک آباد مرے رہے برا اسپتال آک اور جیل آک ویران مرے رہے انہوں نے وجہ لالے کہ مخلوق نا توجہ یقیناً دا کنڈا بریک تو یہ سمجھے ہوئے دا بیس جیل ایک چیزو اور اکثر یہ عزیتس کے ہیں کہ بلوچستان تھی کلات مسکنگ اور چمن تا تو پاکستان نا سطغا کافتیان کلاری پیدا مستنو تا پورا پاکستان نا سطغا فوٹبال گوازی کرنو اینو انتہائی افسوس نا ایتا دے کہ دا ریاست نا یا دا حکومت نا ترجیحات تاک مختلف ہو اگر دا افتا ترجیحات آتے تھی اگر دا گوازی کے مسئلے دا انٹرٹینمنٹ کی انگریزی اٹھ پارت ہے یہ سمجھے ہوئے صحت مند و معاشرے سم پیدا مسکے اور دا کرائمز یا جرم آتیان ہم کمی مسکے لیکن بدبختی ہے کہ ترجیہ تاک گوازی کا فس ترجیہ تاک نوجوانہ تا تربیت افق ترجیہ تاک نوجوانہ تا صحت افق ترجیہ تاک مختلف ہو ایمانداری تھی ٹھیک ہے اینوان افت سال اچھ سال مست ڈائی سال حکومت نیشنل پارٹی نا مسنے اینو نیشنل پارٹی نا اسی بورنگ اس تو داڑی خنات لیکن دا ورناک داڑی گوازی کر رہے دا مشتے ٹی تم مار رہے لوڈر فیکا تینے دا افتا پچھا دیان اللہ چاہے کہ ایمانداری ٹکانے افسوس بس سکے یا تا شائستہیں گا تا شائستہیں گا ننا ورناک داڑی اسی سٹیڈیم اٹی اسی خرونی اس گراسی اس امف کدانا زیا او گوازی کے یہ سمجھے ہوئے کہ دا اربا روپئی دا ریاست تچی گوازی نا پینا اربا روپئی مرے رہے اربا روپئی خرچ مرے رہے لیکن افسوس ہے کہ وہ اصل جاگہ کا خرچ مفس ہے اصل جاگہ خرچ مفرگان اینو ورناک تم میرے تو افتا پچھا دیان مشتا دنز بشماری اینو ایسی بندہ کا سمف کہ دا اسٹیڈیم نا رکوا لیے کی موٹر تم دوزنگی ٹرانسفارمر تم دوزنگی وائر تم دوزنگی انتے ترجیحات دیتی ہم کنا علم ضرور ای تینٹ دا وقتا نہ ای حکومت تسے چی اٹھ نہ کنا پارٹی حکومت تسے چی لیکن خدا بخش صاحب تو اور اکبر صاحب تو میر اکبر تو اور رشید صاحب تو ای دا زبانے کرین اٹھ کنو مہربانی کبو نم کوئی چگا ببو نم کانا چونکہ دا وزیر راکے اینو تک سپورٹس نا
عورتوں کے ضرور تعلق کرے نن درناستے نے کھانا مارا تھا کیلے نے دفتر رکھی تو مہربانی نے کلات نہ ورنہ تھا چاہے یونیفارم نہ مسئلے چاہے اسٹیڈیم نہ ملازمت آدھا مسئلے یا اسٹیڈیم نہ خرسی نہ مسئلے دارے کے چمن نہ مسئلے یا بورنگ نہ تھا مسئلے دا سنگتا دی وقت سنٹ کنم ببو نن کھانا بھرپور کوشش کرے کہ نن دا وزیر صاحبان را کے سپورٹس نہ وزیر عبدالخالق ہزارا اور ضرور امید سرے کہ نن گراس نوا کلات کے کنن کے باقی چونکہ کن تو سرکاری و فنڈ اصف کنا اس تو کشاگا کی باز مدد کرنے کے لیکن ہی تینا جے بان تا ٹورنامنٹ کمیٹی کی 50,000 روپے کی بلو سامان از دار دکھانے شاید تا سامان کی کنا ہم چار گراس اندہ پیسہ دیت بننگ کرو تو ای اندہ حوالے تو افتا مدد تے کیو انشاءاللہ باقی کنا علم ادارہ ارابرہ باز ضروری ہو آخری پیغام اسی منتظر جی اسیٹ تو یہ چاہو ہے کنن مشکلات اٹھی پاسنگان سرکار نا ایجوکیشن نظام تباہی اسکول اپ اسکول ارے تو ٹیچر اپ ٹیچر ارے تو کتاب اپ کتاب ارے تو ماسٹر صلاحیت سب دا مشکلات آ کرے اگر دا کول ارے نہ تیرا چھوڑا ہے سر کننگ کا پنے کہ اور وردی اس اتنی اور خرچے کشن لیکن اور باوجود دروائے نے میں چھنا تیرا خوانے کو اگر خوان تان نن برباد ورے نے شاید نن تاریخ ہم مٹائیں گے نے لنگڑ مبو پھڈا تے خلطف بو خدا را چھنا تیرا خواہی کو ارٹمی گورا گوازیے ارا گیم کننگ اٹھیوری ہندا دے مونا دننگ کی ارکس نا اخو وسس مروئے کیپٹن خدا بخش نا رشید صاحب نا اکبر صاحب نا یا اینما خدمتگار اخو وسس مروئے کوشش کبو گنا ٹی نن تیرا ہم کردار صدا کین ای آخر اٹی اسے وارس پدا کٹو گا ٹیم امو رنر یا ونر کل تا گوازی جوان کرر لیکن ضرور اسی مسئلے سارے کہ اسی تے کٹوئیے اسی تے ایرکٹمی کو نمبر آبروئیے تو ایرکٹمی کو نمبر والا ارکس کے دارننا رنر چیوہ کرر اولی کو اور یوفت مبارک بادی ایتے ہیں اور ایرکٹمی کو مبارک بادی انا ونر چیم آتا ہے انا امید اندہ توقع تو کہ دا سلسلہ جاری و ساری مروئے کل نوجوانہ دا ٹیم مت مروئے منتوار شکر گزار تھینک یو